ਜਿਨ੍ਹਾਂ ਮਨੇ ਕੀਮਤੀ ਤੁਰ ਬਣ ਗਏ, ਕਈ ਮਿਸਾਂ ਤੇ ਮਿਕਦਾਦ ਬਣੇ, ਕਈ ਕੰਬਰ ਕੌਮ ਦੇ ਗੁਰ ਬਣ ਗਏ। ਉਹਦਾ ਖੈਰਾਤ ਮਿਲੀ ਹੈ ਹਰ ਕੈ ਨੂੰ, ਪਰ ਇਤਨਾ ਫਰਕ ਜ਼ਮਾਨ ਰਿਹਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਵਕਤੀ ਆਏ ਸੁਲੇਮਾਨ ਬਣੇ, ਜਿਹੜਾ ਚਿਰਕੇ ਆਏ ਉਹ ਹੋਰ ਬਣ ਗਏ। ਮਿਕਦਾਦ ਬਣੇ, ਕਈ ਕੰਬਰ ਕੌਮ ਦੇ ਗੁਰ ਬਣ ਗਏ। ਪਦੇ ਖੈਰਾਤ ਮਿਲੀ ਹੈ ਹਰ ਕੈ ਨੂੰ, ਪਰ ਇਤਨਾ ਫਰਕ ਜ਼ਮਾਨ ਰਿਹਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਵਕਤੀ ਆਏ ਸੁਲੇਮਾਨ ਬਣੇ, ਜਿਹੜਾ ਚਿਰਕੇ ਆਏ ਉਹ ਹੋਰ ਬਣ ਗਏ। السلام على اشرف الانبياء والمرسلين صلوات الله وسلامه على محمد وخاتم النبيين وما ارسلناك الا ਪੜੀ ਵਿੱਚ
ਤੀਰਾਂ ਦੇ ਰਸੀਆਂ ਵਿੱਚ ਆਉਂਦੀ ਸ਼ਰਮੀਰ ਤੂੰ ਵੱਧ ਕੇ ਉਹ ਪੇੜ ਦੀ ਆਈ ਮੁਸ਼ਕਿਲ ਸਜਦੇ ਦੀ ਜੇ ਉਹ ਬਹੁ ਔਖਿਆ ਥੀ ਕੇ ਉੱਠਦੀ ਕੁੜਤੇ ਸਜਦੇ ਆਉਂਦੀ ਹੁਸੈਨ ਪੜੀਏ ਕਰਬਲਾ ਜੀ ਨਮਾਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਕੈ ਪੜਨਾ ਜਿਵੇਂ ਪੜ ਗਏ ਭੈਣ ਫਿਰੇ ਤੇ ਸ਼ਬੀਰ ਪੜੀ ਵਿੱਚ ਤੀਰਾਂ ਦੇ ਰਸੀਆਂ ਵਿੱਚ ਆਉਂਦੀ ਸ਼ਬੀਰ ਤੂੰ ਮੁਸ਼ਕਿਲ ਸਜਦੇ ਦੀਜੇ ਉਹ ਬਹੁ ਔਖਿਆ ਥੀ ਕੇ ਉੱਠਦੀ ਕੁੜਤੇ ਸਜਦੇ ਦੀਰਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਵੇਖਣ ਵਾਲੀ ਜਦਾਂ ਭੈਣ ਪੜੀਏ ਭਰਜਾਈਆਂ ਵੇਖਣ ਵਾਲੀ ਭਾਈ ਜਾਨ ਕੋਈ ਮਜ਼ਦੂਰ ਐਸੀ ਨਹੀਂ ਉਸ ਦਿਨ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤੱਕ ਕੋਈ ਮਜ਼ਦੂਰ ਐਸੀ ਨਹੀਂ ਜੇ ਬਗੈਰ ਚਾਦਰ ਤੋਂ ਪੜੀ ਹੋਵੇ ਤੇ ਅੱਲਾ ਕਬੂਲ ਕੀਤੀ ਹੋਵੇ ਇੱਕ ਹੁਸੈਨ ਦੀ ਭੈਣ ਜਰੇ ਦਾ ਮੁਸੱਲਾ ਬਣਾਏ ਦੋਜ਼ਾਂ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬੀਬੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਂਦੀ ਬੈਠੀਏ ਮਾਰ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਤੇ ਆਵੇ
پردے چوسے نمادی اکدر کیوں بار تیری توسر نمو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ مجلس حسین دی خاطر جٹ دھیاں بھین نا ڈلا کے بازار چ گزر حسین دی مارو کے دیا دھیاں بھین نو بازار کیوں گئے میری تو مجبور ہو گئی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بیبی آدی میری دھیاں دی سنت ادا کیتی ہے تے میں تو دعا کرن دیاں تیری دھیاں تے برکا سلامت رہ بازار شام جتھے علی دی قاتلاں چکڑیاں پا کے دسیا روئیں
ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے. میں حقیر دی ڈیوٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے. ساڈے بارویں آقا دا جل ظہور فرماوے. اکھاں پہنچ کے مل کے صلوات پڑھو باوا جی. خوش قسمت ہے وہ انسان جن دا علی جی آئی امام ہے. علی امام صرف شیعہ تے سنی دا نہیں, علی امام پوری کائنات دا امام. اگو ہر کہندے ظرف دی بات ہے, کوئی من لوے تے وقت ہی علی علی ہے, کوئی نہ منے بولو تو صحیح. انہاں دے بارے سوچنا ہی نہیں چاہیے, انہاں نوں من لونا چاہیے. جنہاں سوچے وہ شیطان بن گئے, جنہاں صرف من لیا وہ سلیمان بن گیا. قصیدہ میں جناب مولا حسین بادشاہ کی عظمت سنانے لگا, اجازت ہے پڑھا قصیدہ. سارے مل کے سلوات پڑھو بابا جی. ہر دل چ پیار بن کے ان معجزن حسین, ہر دل چ پیار بن کا
اجازت ہے ایک قصیدہ ہو سکتا ہے مل کے سوال کیا پنجتن جیتے ملا کوئی نہیں زندگی دا پھر مزا کوئی نہیں پنجتن جیتے ملا کوئی نہیں زندگی دا پھر مزا کوئی نہیں پنجتن جیتے ملا کوئی نہیں دنیا تو زہری دنیا تو ٹور ونن دے بعد میرے مولا امام حسن تشریف فرمائے میرے مولا امیر حسن نے بڑے بڑے دعوے کیتے دربار چ ایک بندہ اٹھ کھلا آکھن لگا تیرا باپ یہ دعوے کرن دے تے ایڈے بڑے معجزے وی کھیندا اے سورج لہا لیندے ہیں مردے نوں زندہ کر لیندے ہیں کیا صحیح اس طرح کر سکدے ہو یا نہیں میرے مولا امام حسن اس بندے کے پاس مخاطب ہو کے فرمان دے میں معجزے دکھا سکنا پتر رسول دا میرے وچ اثر سارا تیر بطول دا بسم اللہ سلامت رہو سخی بادشاہ تو نگلا وے کیویں بھائی تے جڈ ٹر کو پے دو پیا بو
ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਤੇਰੇ ਬਾਅਦ ਮੈਂ ਸ਼ਾਮ ਵੱਜਣਾ ਹੈ
سجاد میرے نال آنا بازار تے کئی موڑ تو سجاد رک گیا میں سجاد نو کچھ لکھ سا میں تیری شان والے پاسے دیکھ سا تو جانے تے وا تیرا پتر سجاد بسم اللہ بسم اللہ بسم اللہ بہن دی سلا پسند آئی ہنفیے دے پاسے رہ کے آ دے وطن تے وال وال قدماں تے ہاتھ لا کے آ دے مینوں جو وطن تے بھیجے نے آپ کے نویں دے ہو سید روح کے آ دے میں اکبر دی برات ہی راہ کھنویں دا قدماں تے ہاتھ لا کے آ دے اے کتھوں دا قانون نے بھتریے دی جانو اے چاچا وطن تے وال وال واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ون ونجا آج میری ماں بطول ہو گیا آج چھوڑ کے ٹور ونجا قیامت تک لوگ اکثر بیگانی ماں دا پوترا ہی حسین اکلا چھوڑ گیا دیتا میرا دے جذبات اٹھے سوات فرمیندن میں امام ہو کے حکم دے نوتاں تے وال وال جدا امامت الحکم سنایا اس قدمہ تے ہاتھ لا کے آدھا امامت الحکم سنایا تے براہم آلی صلاح میں دینا سید آدھا کیڑی صلاح دینا ہے پر رو کے آدھا نراز نہ ہوئے تے وہ بہن دا محمل میں کچھ دے میں بہن دا وطن دے گھر میں نہ میری بہن کوئی نہ جگلے لگا دی ہے میری بہن کوئی نہ سفرہ دے دا شبیر رو کے فرمائندن میرے بہن نال نہ منے میرا مشن پورا نہیں ہوندا امام دا حکم مان کے بھائی جان حنفیہ وطن تے ٹر پئے امام مسلم دے پاس ریٹھا اکھاں بس پیاں شبیر دیاں تے رو کے فرمائندن مسلم تے میرا وکیل بن کے کوفے وجنا ہے اللہ جڑا ہاتھ مان کے ادا سردار بننے تے انکار کوئی نہیں لیکن میں نانے کول سنے آئی جڑا کربلا شہید ہو سی بے شہیدا تو دا رتبہ بلاتا سی سردار میں ہونے نہ لکھنے نہ شبیر رو کے آدھا ہے میں بطول دا پتر وعدہ کرے نہ بھامے تو کوفہ شہید ہو سے شمار تیرا کربلا چوسی مولا میں نو کیویں پتہ لگ سی جو میں کربلا لے شہیدا چا سید رو کے آدھا دا محرم دی کے ڈلی ہوئی ہو سی جد میرا اکبر کوئی نہ سی میرا غازی کوئی نہ سی میرا قاسم کوئی نہ سی میں زین سلطنت لاسا تیرے نام دی حقل منے سا بات مانوئی سی تو کربلا بسم اللہ بسم اللہ بسم اللہ قدمہ دی ہاتھ لا کے دے ناراض نہ ہوے تے دو پتراں نال لئی ونجا سید تے بے شک گن ون رو دایا جناب مسلم لاہور دی ملکہ دے خیمے چایا ہے میری سائیں تلیاں تے کے اٹھئے ہکل مار کے ادی ہن نہ روویں لگی ہیں عزت میرا عباس دیندا روندا کیوں میں رو کے ادا میں حسین دا وکیل بن کے کوفے پیا وینا اجازت ہوئے تو دو پتران نال لئی ونیا بی بی آدھی چھے جو تیرا ترکان بے شک سارے گھن وانے ایک رو نہیں سیدہ دوت تیاری کرا وکھرے خیمے چ پتران گھن آئی اور جب بندے چھوٹی اولاد آلے بیٹھے ہو وکھرے خیمے چ گھن آئیے نوائے دعائے پوشاکاں پمائیں جب دوئے شہزاد پوشاکاں پاک لین اس نے چھوٹے دے پاس لے کے آدھی ہن چولا لہا چھوٹا بیرہ وٹے بیرہ دے موند رہ دائے کہیں لے ماں دے موند رہ دائے عظمت آل محمد کا سامنے سیدہ دا چولا نہیں لہا سگیا لاہور دی ملکہ ایک دفع نہیں دو دفع نہیں نو دفع چولا پوائے یہ وقت لہایا یہ جیتا نامی دفع پوائے اس اسے بندے دے چہرے تے بہت سارے کے آدھی میری اے وصیت یاد رکھیں پوائیں دی میں پہیاں لہنا پوائے تبا تو آپ لہا میں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ رومن آلے ہو پندرہ میری سیر تیاری کر کے کرا کے مسلم دے کول گئے نہیں جناب مسلم نے پتر نو اگدو ٹورنا شروع کیتا ہے قدمہ دے ہاتھ لا کے دیے اے تے اسلام دی شریعت دے خلاف ہے پوت ہمیشہ پوت پہ چھٹ اٹھدا تو اگدو ٹرے نہ رو کے آتا ہے تینوں پتہ نہیں قربان نہیں ہمیشہ اگدو ٹرے نہیں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ رومن والے 15 رمضان نو ٹری ائے مسلم بابا جی پانچ شوال دی دیگر ٹھلدی پئی ائے مسلم کوفے پہنچائے اتنا سفر نہیں وقت کیوں زیادہ لگا ہے بابا جی وقت اس واسطے زیادہ لگا ہے جڑا سنگت ہی ائے نو تھک پوندے ہیں کتھے چھوٹا پوترا دا ایمان ہو رہا کون میری اتلیاں تے ورا ما گئے کتھے وڈا پوترا دا بابا کھڑ وند میں ڈاٹا تھک بھی ہیں استقبال کیتا کوفہ دے مسلماناں مسلم دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی اللہ جاندا اے جدا 8 ذل ہائی دی مغرب این دی نماز پڑھائی اسنا جتھے ہزاراں دی تعداد چوندے ہیں سیدہ والا سلام کر کے پیچھے ویکھیا کوئی نظر نہیں آیا
اپنے آپ نو آدا ابن زیاد دے ڈر تو ہو سکدا ہے میرا کہ چوک تے انتظار پہ کریں دے ہوئے میرا کہ بازار تے انتظار پہ کریں دے ہوئے پتراں نو نہ لا کے ٹر پیا ہے کہے لے کہے گلی اچ ویندا ہے کہے لے کہے گلی اچ ویندا ہے اللہ جاندا قاضی دے دروازے تے آ کے مسلم نے دستک دتی ہے قاضی اندروں آن کھلایا دے کون ہے رو کے دے مینوں سنان میں حسین دا وکیل مسلم ہاں اپنے کول مہمان رکھ چاہیے اپنے کول ہی نہیں رکھ سکتا اس لیے مسلم روندے روندے زمین تے بہ گئے رو کے فرمیندے یاری اتنی دیر مہمان رکھ چاہ جس میں میں او گلی دا موڑ موڑ وٹیا وت بے شک چھوڑ دے بسم اللہ یاد اینی نہ کر سکتا ایک پتر نہ لائی ود ہے ایک نو انگل نہ لائی ودا بابا جی ایک وسیع گلی چاہے مسلم جھولی بنائیے دوواں پتراں نوں جھولیے سمائیس رو رو کے آدھا بیٹھا میرا اللہ میرے پتراں تے نیندر غالب کر بسم اللہ کرم چھوٹے دیاں بھائی چھوٹے دے گل چ پائیاں اللہ جاندا ہے اس لے مٹھے تے ہاتھ رکھ کے آدا ہے ہن تہاڈا خدا حافظ سوت پتراں نو چھوڑ کے مسلم ڈر پیا نماز تہجد دا ٹائم ہویا تما دے دروازے تے تھکیا بیٹھا ہے تما اندروں کھلی آدی اے کہندا مہمان تے میزبان دا گھر بول گھر والے تا گھر تو روان سید رو کے آدا ہے میرا گھر میں آئے اس لے میں تیرے دروازے تے کھڑا ہاں تو آدھیے کون ہے رو کے آدھا میں نے سنیان میں حسین دا وکیل مسلم ہاں یہ آدھیے جو تو حسین دا وکیل ہے تو میں حسین دا مندنا لیا اندر لنگا اللہ جانتا اس دروازہ کھولے مسلم اندر آیا قدمہ تے ہاتھ لا کے آدھیے پیاسوں میں تو پانی بھی ماما بھکوں میں تو کھانا کھماما رو کے آدھا اور کوئی شاہ نہ دے میں نے مسلح دے میں زندگی دی چھکڑی نماز پڑھ لما واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ مسلم نے نماز شروع کی تھی بھائی جان اجا دوجی رکعت دا دوجا سجدہ نہیں کیتا دشمن دروازے تے آ گئے عورت کریم آئی ہے قدموں تے ہاتھ لا کے دیو سردار تے دشمن میرے دروازے تے آ گئے میں عورتاں میں کیا ہی مدد کراں سید ادا اور کوئی مدد نہ کر میں تے تیرے دل لے چوے میں جا پھر تیار دی جنگ ویکھا میں تے تیرے دل لے چوے میں علی دی جنگ ویکھا کدائی ہاشمی نہ لڑدے دٹھیوں نہیں تلوار مینوں دے مکان دی چھت تے کھلو کے ویکھ میں کلا ہزاراں نال لڑدا کیویں بسم اللہ کراں علی دا شیر تلوار لے کے اپنے دروازے تو باہر آئے وہ سونی جنگ لڑیا علی دا لال اتنی سونی جنگ لڑیا ہے عظمت آل محمد کا قسم نو میل چ لاشاں دے انبار لگ گئے آخر وہ لکھاں دی تعداد چن مسلم کلا آئی لڑتا لڑتا کھٹے ڈانگ کے جھڑے ہیں مسلمان نے گرفتار کیتا ہے گل اس تو گن پیرے بیڑیاں ہتھے ہتھ کڑیاں گرفتار کر کے لئی ویندے ہیں تبا دوڑ دیے قریب آئیے ہاتھ بن کے آ دیے ہن تک آخری حسرت دسا چاہ میرا شریف مہمان سید رو کے آدم مائی جان دی کہے نا زخمیوں نو ڈھیر پیاس لگ دی ہے پھار سکدی ہے تو میں نو پانی پیوا اس جام پانی دا گھن آئیے مسلم نے بدے ہتھاں تے رکھے انہ منہ دے نال لائے پریشانی والا خون پانی چل ہویا ہے بابا جی پانی دا رنگ لال ہویا ہے مسلم نے دیوار تے اچھالیا ہے خون دا لیکن لگ گیا ہے تبا دیے خراب ہو گیا دوچا گھننا وا سید ادا ہور نہ گھننا میں نشانی کھڑائی ہے نا بارہ محرم بی بی کر بھلیا ہی اسی میری مرشدادی مومن سوار اسی نے میرا مرشد حسین سانگ تے سوار اسی جدا اتھائی میرا سردار آوے میری گواہی دے چھوڑے تیرا وکیل پیاسا مارے ایک عائد کر کے ابن زیاد دربار چھ گھننا ہے
ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਂਦਾ ਕਿਉਂ ਕੈਦ ਕਰਾਈ ਇਹ ਦੇਖ ਕੇ ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਅਮੀਰ ਕਿਉਂ ਨੇ ਸੜਿਆ ਸੈਦ ਦਾਦਾ ਜ਼ਾਲਮ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰਾ ਅਮੀਰ ਇੱਕ ਹੁਸੈਨ ਹੈ ਮੁਸਲਿਮ ਨੀ ਲਫਜ਼ਾ ਕੇ ਤੀਜੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਘਰ ਵੰਜੋ ਇੰਦਾ ਸਰ ਕਲਮ ਕਰ ਖਿੱਚੋ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਅੰਮ੍ਰਿਤ ਨਾਲ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚਿਆ ਸੀ ਮੈਂ ਜੰਨਤ ਦਾ ਲਾਮੇਗਾ ਮੇਰੀ ਦੂਜੀ ਵਸੀਅਤ ਇੱਥੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਮੰਨੇ ਜਿਹੜਾ ਆਉਂਦੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਆ ਕੇ ਬਾਬਾ ਜੀ ਵਸੀ ਤਨੈਨ ਮੁਖੀਆਂ ਤ੍ਰੀਜੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਗਿਣ ਗਏ ਤ੍ਰੀਜੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਹੀ ਦੋ ਸਿਪਾਹੀ ਮੁਸਲਿਮ ਨੂੰ ਗਿਣ ਗਏ ਦੋ ਕਈ ਮੰਜ਼ਲ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਖੇਮੇ ਲੱਗੇ ਵੱਖਰੇ ਖੇਮੇ ਚ ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ ਪੀਆ ਪੜਦਾ ਦਰ ਖੇਮੇ ਤੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਆਇਆ ਹਾਏ ਗਰੀਬੀ ਖੁਰਬਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਸ਼ਬੀਰ ਸੁਣੀਏ ਮੁਸੱਲਾ ਛੁੱਟ ਗਈ ਗੱਲ ਚ ਬਾਈ ਬਾ ਕੇ ਦਲੇਜ਼ੀ ਸਾਰੀ ਰਾਤ ਬਾਰਾਂ ਦਰਬਾਰੀਆਂ ਮੇਰੇ ਦਰੀਆਂ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਸੁੱਤੀ ਮੇਰੀ ਭੈਣ ਨਹੀਂ ਸੁੱਤੀ ਸੀ ਮੁਸਲਮ